Chers économistes, salam alaikum. معكم Amin Nasrallah, admin du groupe économiste africain. Aujourd'hui, c'est un épisode hors série. C'est une petite intervention de ma part concernant les étudiants qui souhaitent avoir des mentions à l'université Hassan II, ou bien peu importe l'établissement, ou là, peu importe votre niveau, bien sûr. Que ça soit première année, deuxième année ou bien troisième année. Alors, hier, j'ai essayé de mettre en ligne une vidéo où j'ai présenté le contenu des matières concernant le sixième semestre, ainsi que la différence entre le parcours gestion et économie et gestion. Et j'ai essayé en même temps de c'est-à-dire de présenter cette vidéo en français, 100% en français, mais j'avais reçu quelques remarques dans le groupe économiste africain, comme quoi, si c'est possible, de compenser un peu entre français et l'arabe. هادشي علاش دابا غادي نحاول ندير la vidéo en français et en arabe en même temps باش l'information توصل le maximum des étudiants وتكون ان شاء الله كل شيء يقدر يستفد معنا ان شاء الله. Alors, هاد la vidéo, c'est hors série, c'est une petite intervention كيف ما قلت لكم دابا في الديبي ديال هاد la vidéo qui s'intitule Comment avoir des mentions à la fac. Alors, pour commencer l'intervention d'Yali fait le sens, j'aimerais vous dire une chose, que c'est par expérience et c'est un vécu, que ça soit dans les établissements privés ou les publics, la mention reflète le sérieux des étudiants. C'est-à-dire que أي واحد كيخدم في الآخر العام كيكون un examen bien sûr ولا في الآخر semestre و les étudiants يعني على حساب داكشي اللي بريباراو كيظنوا انهم راه غيقدروا يجيبوا une mention ولا غيجيبوا une bonne note. مي بزاف ديال les étudiants كيديروا واحد الغلط اللي هو كبير بزاف, que ça soit في les établissements privés ou les publics, كيسحب لهم انه الا بريبارا في سيمانه غيقدر يجيب اون بول نوت. كاين اللي كتصدق ليه وكاين اللي ما كتصدقش ليه, ولكن في لا ماجوريتي ديال لي كان ما كتصدقش ليهم. علاش؟ ماشي حيت انت عندك اون كاباسيتي في الحفاظه ولا عندك اون كاباسيتي في الفهمه غادي تقدر تجيب اون تري بون نوت. نو, سي لوان دو سا. مي غنعطيكم quelques facteurs qui influencent directement la notation d'IELCOM au niveau des examens. À savoir, par exemple, que le professeur, au niveau de la correction, fait les examens, sachant que le nombre des copies qui compte kbir bzaf, alors, en corrigeant, le professeur, il développe au niveau de la correction la pratique, la méthode de correction, la façon avec laquelle il procède, اللي كتعطيه لا كاباسيتي انه يقدر يشوف الورقه عاد من الفوق, يطلع على الاول لا ريبونس الاولى ولا ريبونس الاخرى يقدر يبلوكي في الراس ديالو شحال غيقدر ما يفوتش في هاد لا كوبي. Alors, juste pour vous dire que il faut savoir que il y a plusieurs variables qui contribuent au niveau de la correction. يعني وما بين هاد les variables كاين la réponse ديالك في l'examen, parce que ماشي la réponse بوحدها اللي كتحتم على انك تجيب une bonne note, mais aussi le style de rédaction, le style de réponse, la façon avec laquelle tu réponds في l'examen, la façon avec laquelle tu essaies de comprendre la question, parce que 50% de la réponse dépend de la question.
Par exemple, les consignes, professeur qui dit analyser, tu m'as par exemple les réponses. Comme un exemple, il a par exemple analyser une situation, par exemple X. Alors, tu m'as une base de réponse, une définition problématique, une petite réponse et quelques solutions, qui dit que les détirer. Or que c'est pas ça, l'analyse, داخلين فيها بزاف ديال les facteurs اللي غادي يخليكم انكم تجاوبوا correctement. Alors, هذا عامل يعني طريقة الإجابة كتحتم وكتأثر على النقطة ديالكم. تكونوا حافظين ولا ما حافظينش وما عندكمش لو ستيل، c'est-à-dire la forme avec laquelle vous devez répondre، هذا واحد العامل اللي هو سلبي بزاف. ثاني حاجة هو la réponse bête. كنسمى une réponse bête, c'est que كيعطيك le professeur une question فيها par exemple inflation، انت كتجي كتجبد ليه كاع les typologies d'inflation. Par exemple, l'inflation اللي جايه من la demande، l'inflation اللي جايه من le producteur، l'inflation اللي جايه بلا conjoncture économique، كتبقى تعرض عليه. ماشي ديما كتصدق هاد يعني كتصدق هاد الطريقه هادي. علاش؟ باسكو لو بروفيسور او نيفو دو لا كلاس كيفاش يمكن ليه يعرف بانك انت كتجي عنده، بانك انت كتفيق مع 8 الصباح وكتشد الترامواي وكتمشي وكتجي كتلافاك تقرا؟ باش كيعرفها تو سامبلومون بالطريقه اللي كتجاوب بها. الا كنتي انت المراه ديال البروفيسور، سيتادير بروفيسور فاش كيكون كيصحح كيحس براسو بانه راه هو اللي كيدوي، الوغ هنا كيعرفك بانك تو كيلكان اللي كيجي لو كور واللي يعني كيساهم بزاف د الحوايج باش انه يقدر يوصل لو كور ويجيب اون تري بون نوت. الوغ هذا العامل هذا خصكم تعرفوه. بالنسبه لي زيتيديون اللي كيسابسونط بزاف، الوغ لا ريبونس ديالكم راه باينه باش انكم كتجيو ولا ما كتجيوش. لو بروفيسور راه ماشي ما كيفهمش ولا ماشي ما عارفش، نو، لو بروفيسور يبرون ان كونسيديراسيون هذا لو بوين كي تري امبورطون. اسيي ولا غنعطيكم لا سوليسيون باش كيفاش تقدروا تيفيتيو هادشي كامل ان شاء الله. مي لا ريبونس ما غاديش نعطيها لكم في هاد لا فيديو، غتكون في اون اوتر فيديو ان شاء الله. الوغ كاين عامل ثالث، هو قلت لكم العامل الثاني سكو كتجاوبوا بواحد الطريقه اللي ما كيكونش كيتسناها منكم لو بروفيسور، وباش تعرف هاد الطريقه هذه خاصك تكون كتجي لا كلاس ديال كتجي لو كور ديالو. و التروازيام اليمون هو لو فيت دو روبورتي اون ريبونس لي ديجا خديتوها في لا كلاس. باغ اكزومبل بروفيسور كيقول لكم هاد لا كيسيون غادي نحطها لكم في ليكزامان، كيجي عنده كلشي كيبدا يسول فيه، مسيو عافاك شنو هي لا ريبونس ديال هاد لا كيسيون هادي، كتجي نتايا كتشد هذيك لا ريبونس وكتحفظها. باغ اكزومبل تيتر ديكزومبل غنعطيكم واحد لو كا اللي هو كاين في لونيفرسيتي حسن 2 بالنسبه لي زيتيديون دو اس 4 بالنسبه لا ماتيير ديال لورغانيزاسيون دي زونتربريز، لا و البروفيسور مدام معتصم ال دون 20 كيسيون وكاع لي زيتيديون مشاو حفظوا كاع هذوك لي كيسيون باش نمشيو نجيبو بهم مزيان في ليكزامان. اور كو سيتي اون ايرور اللي داروها لي زيتيديون باسكو تو سامبلومون كتبين لو بروفيسور بانك انت راك باغي غير تنجح ما باغيش تستافد في لو كور ديالو. اور كو هاد لو بوين البروفيسور كياخذوه كوم اون فيبليس عند لي زيتيديون. سي بور سولا كو الناس كنقول لهم خاصهم يمشيو يديروا دي بيتيت ريشيرش، يمشيو يقراو دي ليفر، يمشيو يقراو دي زارتيكل. باغ اكزومبل الا جينا ندويو باغ اكزومبل على لابروش سيستيميك ديال اون انتربريز، الوغ او موان vous devez au moins c'est-à-dire être capable باش تعرفوا l'historique، شكون هو يعني لوتور ولا شكون هو لو تيوريسيان كي a mis en avant هاد لا تيوري هادي، امتى مات امتى حيا. الوغ سو سون دي زانفورماسيون اللي تقدروا تزيدوهم في لا ريبونس ديالكم وكتبان لا ديفيرونس، كتبان لا فالور اجوتي. الوغ جو بونس كو قلت لكم 3 زيليمون في هاد اور سيري، وان شاء الله كاينين دوطخ اليمون اللي غندوي عليهم من بعد ا ايفيتي. ولا ريبونس ما غتجيش دابا، لا ريبونس ان شاء الله غتكون ابخي لا 3e vidéo. Alors Hadi, c'est pas une série, c'est juste une intervention de ma part comme étant responsable du groupe économiste africain, avec les autres admins, à savoir Moussab, Tissam, Abdjelil, Momo Mohamed. Alors à chaque fois, Inch'Allah, d'après les questions ديالكم اللي كتعطيونا في le groupe, غادي ندير de temps à autre des interventions dans ce sens. Merci et je vous souhaite un bon week-end puisqu'aujourd'hui nous sommes samedi. كان معكم أمين من le groupe économiste africain www.facebook.com/groupe/ecographe. La vidéo d'art en partenariat avec l'Institut Royal d'enseignement pour les cours de soutien universitaire. Je vous remercie et bonne fin de journée.